अरे थोड़ा खड़ा हो, चालू खड़ा हो, ऊपर तो गोल दायरे खड़ा हो। सेटिंग ڪيئن ڪبي آهي؟ دماغ لڳا، ڪوئي ڇا غصو ڀرنا ڇا دماغ ۾؟ ها، هي سيٽنگ هي ڪر دي۔ ائين ته ڪئي آهي مون سيٽنگ۔ هل، چلهه کڙي اتر رکي چل۔ ڪٿي ڪئي آهي؟ اون ساڳي چولي جڳهه چولها جتي هو هڪڙي پاسي ڪونهي ڪٿي۔ ٿورا چلو گهڻي جو اچان۔ هو گول دائري کڙي ڇا اٿي يا ڪوني جايو ته يو چار ڪٿي گڊي؟ گول گول دائري تي پا چالو ۾ کڙي۔ شاباش شاباش شاباش۔ You are جاري۔ هنن کي تون سان ڏسي، تون هن کي رک اتي۔ سمجهي ڪونه ڇا ڳالهه آهي، پر ها اهو ختم ٿي واٽ کان ٽٽل پاتل جهڙو مون۔ ڌنڌو ڌنڌو سيٺ ڏٺو ڪري آئون ڪونه ٿو ڳالهايان۔ پنڌ اسان به گاري ڏيندي اٿس۔ ها واهه واهه۔ يا سيٺ صاحب کي چئو چانهه گهرو، چانهه واسطي سيٺ صاحب چانهه نه گهران۔ اچيو به سيٺ۔ هاڻي هنن کي سزا ڏيڻي پوندي، تڏهن ئي سرت ۾ ايندا، سرت ۾ ڪونه ايندا۔ هاڻي ويو ٽئي هتي، ويو هتي، هتي ٽئي ويو۔ هتي هتي ويو ٽئي۔ آما ساما ويو هتي، هتي ويو۔ نه ڇا سيٺ، ويو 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 ڇا نڀاڳا مزو نہیں ڇا؟ سيٺ چئي ويو هتي، هيٺ ويو۔ اوئي سيٺ جي لاء ڪرسي گهري، عزت ڪونه ڪري۔ چيو مون نڀاڳا۔ اڙي ڇڏو ڪرسي آما، مون کي ڪرسي تي بي لڇڻا جيڪو ويهاريو هو مون ڏٺو۔ هاڻي منهنجي ڳالهه ٻڌو۔ ٻڌا۔ اڄ ڏينهن کان پوءِ گراهڪ ڪو به اچي، هن کي طريقي سان پنهنجو گراهڪ هن کي ٻڌو نه، پنهنجو مال وڪرو ٿيندو هن کي۔ سيٺ هن جو لڇڻ ئي ڪونهي، واهه ڏس ڪيڏا لڳي گنڊو لڳي ڏس۔ اڙي ڇڏو هن کي۔ تميز ڪونهي وڏي جي، نڀاڳو ڇو؟ ڇڏو هن کي۔ هاڻي اڄ ڏينهن کان پوءِ ٺيڪ آهي۔ اسان مڇي جي ڪونه هلڻ ڏيندا۔ 500 روپيا ڏهاڙي ڏيان ٿو نه اوهان کي، 100 روپيا مٿي وٺو، پر مهرباني ڪري پنهنجو ڪم ڪري ڪرو هتي، ٺيڪ آهي؟ جي آئو۔ باقي هاڻي اهو اوهان جيڪو هي ڪم آهي نه، مون کي پسند ڪونهي، ٺيڪ آهي؟ گراهڪ هن هاڻي اصل ۾ ڳالهه اهو آهي سيٺ، نڀاڳا مون کي ٻا مزور جيڪو مليا آهن نه، مون کي انهن تڙڪ ڏيئي ڇڏيو۔ اسان کي ڳالهه اهو جيڪو نڀاڳو منشي مليو آهي، ان اسان جو مٿو کائي سڄو ڏينهن ڪتي واري ڄاڻي پوڻي هتي يار۔ هي چورا مڃن ئي ڪونه، هي جالي چور ايڏي وڏو نقصان ڪري ڇڏيو۔ توهان ويو پاڻ کي ڇا ڪندو سيٺ؟ توهان ويو هتي پاڻ فري۔ نه نه، اهو ته ڪوڙ ٿو ٺوڪي سيٺ، اهو ڳالهه مون ڪونه ڪئي آهي سيٺ، هي ڪوڙ پيا ٺوڪن مون کي ڪڍائڻ جي چڪر ۾۔ اهڙيون اهڙيون ڳالهيون ٻڌائي اسان جو دماغ هن ڇاڙ ڪري ڇڏيو آهي۔ آئون اڄ ڏينهن پوءِ هتي ڪيمرا لڳائيندس، ڪيمرا لڳائيندس، ڪيمرا لڳائيندس، پوءِ هن ۾ سڄي خبر پئجي ويندي ڪهڙا ٻه نمبر آهي۔ هاڻي اڄ ڏينهن کان پوءِ اڄ جي سزا وانگي اهو آهي، پنج ٿپڙون تون هن کي زور سان هڻ، پنج هي توکي هڻندو، پنج هن کي هڻڻو، پنج تون وري هڪ ٻئي کي هڻو۔ شاباش، اهو سزا اڄ هڻ، شروع ڪر۔ پهرين سي هيٺ هيٺ ويهي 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 ويهي۔ سيٺ آئون بيهي آهيان۔ نه نه، بيهي نه، هيٺ ويهي۔ هن کان پهرين هن جي شروعات ٿيندي۔ ها، هيڏانهن اچ۔ پهرين هن جي شروعات ٿيندي۔ اڄ اڄ آهي، اڄ آهي جيڪو ٽي چڪر ٿي آهي۔ هل هن کي هڻ، هن کي هڻ۔ استاد سيٺ پوري ٿي وئي نه هاڻي ته؟ نه نه، ڪونهي ڪونهي، اڃا گهٽ آهن، لڳا لڳا۔ بس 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 بس، اڄ سزا پوري ٿي وئي، پوري ٿي وئي۔ هليو ٿا۔ ها، هي منهنجو فيصلو قبول آهي نه؟ ها ها، قبول آهي، قبول آهي۔ ٺيڪ آهي، هاڻي آئون وڃان ٿو، ڏورو سنڀالو، ٺيڪ آهي؟ ها سيٺ، چانهه وانهه پيئندي يا نه؟ چانهه مان ڪونه پيئندو، جام مون کي چانهه پياري اهڙي اهڙا نڀاڳا مزور ڪندا ڪندا۔ مون کي جيڪو مزور جيڪو توهان هٿ ڪري ڏنو، نڀاڳا نڪتا آهن۔